پٽ ڳالهه ٻڌ مارو يار ناهي مير اهو نڀاڳو چنڊو. وياج تون پئسا وٺي سٽي پني سني ويو هو سعودي ڪمائڻ. اتي جيئن بس جهاز کان جيئن لٿو مس ايئرپورٽ تي ائين ئي فوجين پڪڙيس. هاڻي جهاز ۾ چڙهيو اچي ٿو هيڏي هاڻي ڳوٺ ويندو ته قرضائي ويٺا هوندس. هاڻي مان کي چئي ته مان تو وٽ اچان ٿو رهڻ. هاڻي يار آ منهنجو سڄي زندگي گڏ رهيو نه ڪيان به ويل. هاڻي اچي اٿو مان وٽ رهندو پر ان سان اهڙي تعدي ڪجانء اهڙي تعدي ڪجانء جيئن هڪڙي رات ئي نه رهي بس ڀڄي وڃي. ڏسجانء پوء اچي صرف اچڻ ڏيس. بس اهو ڪم ڪجانس اهو هي. ٺيڪ آ؟ ٺيڪ آ. اچي. اچي ويو ٿي لڳي ٿو اچي ويو اچي وٺي ٿو ڏي اڙي عزت ڪئي ڪو حاجي ته ڪونهي مڙي موقعا روڪيون هار ته پارايون خوش ٿي ويندو ته يار کيري وٽ ويم عزت ملي آ با هليا هليا اڙي بسم الله حاجي صاحب بسم الله بسم الله بسم الله بسم الله او ڀاٽيا خوش آ بسم الله ٽوڪ ته نٿو ڪرين. اها ته مان کي خبر آ تون پڪڙ ۾ آيو آن پر ٿورڙي عزت ڪيائين نه مديني شريف جي ايئرپورٽ ته ڏسي آهي نه. ها ها. ايئرپورٽ ٿي به حاجي ٿي وئين ماڻهن کي ڪهڙي خبر. تون مان وٽ 2 مهينا رهي پوء 2 مهينن کان پوء ڳوٺ وڃ هر ڪو توکي حاجي حاجي ڪندو. ها يار اها ئي ڳالهه الله ڀلي سوچي. بسم الله بسم الله بندوبست ڪيو مان وي وي وي. جائي نه سفر هوڏي ويهڻي تي ويهه نه عقل ته سکو نه ڪجهه. ٻيو خير آ خوش لڳو پيو آ. هي لاهه بس هاڻي پارايو اٿئي جهٽ. ابا هي اندر رک چاچي کي پاڻي پياري في الحال. ٻيو ٿڪل ٽٽل ڏاڍو هوندين تون به. ننڊ کنيون ٿي وڃي بس ائين ڪوچ ۾ اهو ڏسين پي اهو ايل سي ڊيون هي ڀنڊڻ لڳو پيو آ بس. هاڻي تون ٿڪجي پيو آهين هتي آرام به ڪر. مان جيستائين هوٽل تان تنهنجي لاء پڪي پڪائي ماني وٺي اچان. ها صحيح آ. ٺيڪ آ. ها هلي سمهي پو. آرام ڪيان نه پوء آڻجي ماني. ابا چاچي جي خدمت ڪجانء پٽ. هاڻي هيء. او کيرا. چوبا خير ته ڇا؟ الٽي الٽي ڪئي ٿي ڇا؟ اي الٽي نه آهي تو ڇوري آنو هتي رکي ويو هي حالت ڏس نه. اڙي ڪڪڙ انڊو لاٿو هوندو ڪڪڙ مارو ڇورو اهڙو نه آهي بابا. هاڻ ڪڪڙي تي ڪيئن لاهيندي؟ سمهيو پئي نه ڪو ڪو وارن ڏر ۾ لڳا نه ڪڪڙي کي ته انڊو لاهي وئي هوندئي نه. هاڻ ڪڪڙي ٿي هتي ڪا ڪن ۾ انڊو لاهيندي. اتو اتو ڌوئي اتو اتو هلي آ هلي آ. ڌوئي آ اتو اتو اهو نه رهائي ته نه رهائي نه ڀائي ڪري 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 ته مورو به ڀلو آ. اڙي بابا هاڻي ٻار غلطي ڪئي هوندي هل ڪڪڙي کي ڇڏ تون. ٻار ڏس سارو جي ياري تون هاڻي ٻار جي ڪري مان جدا ٿيندي مان کي. نه ته اتان تو گهمائي به مان توهان کان جدا نه ٿيندم ته پنچ مان جي منهن ۾ هن نه جو مان اتو ته پڪڙ ۾ آيو آهيان هتي اهڙي حالت ڪري ٿو. ها پوء وڃ ڳوٺ قرضائي ته ڪٽني وڃ ڳوٺ ٻار غلطي ڪئي هل مان ڌوئي ٿو اچ هلي آ. هلي آ پر ٻار هاڻي پٽڪو نه ڪري. ويهو. ويهه نه ڌو نه پاڻ کي. ٻارن جي ڳالهه دل ۾ نه ڪندو ڪر. واهه جي عزت ڪري ٿو. هاڻي ڳوٺ کان هتي ڀلو هل اتي قرضائي اچني پوء هيڏي ڇينٽا ته نه هڻ. ڌو ڌو. ڌو ڌو رات هتي هڻ تون. مان نه رهندم. ڇو؟ مان گهر ويندم ڀلي مان کي قرضائي تئو گهمائي ته نه ويندم هي هتي حالت آ. اڙي ههڙو سک هيڏي بلڊنگ ۾ رهين ٿو. تئو گهمائي تي بلڊنگ آ. ادا ڇورو مان هاڻي لوس آهيان نه تون رات ماني کائي صبح جو ويهجانء منهنجي ڳالهه کي مڃ. مان اتي ويندم هاڻي ڇا به ٿي پئي مان هتي نه رهندم. اهڙا سک ڇڏي وڃين ٿو ڏس ڪيئن تڙ ٿي منٽ ۾ خبر پيئي. ها وڏا سک آهن اهي سک ته الله توکي بخشي ڏي. ابا رات رهو. بس سائين ياري ابا ٻڌائي ته رات بس ياري اڄ ڪپي ڇڏي بس. ائين نه ڪري. اهي ڳوڙها نه هار جڏهن مران ته پوء هارجين ها. ڪٽ يار. ڪيون. اڙي ننگر اهي ننڍپڻ جي ياري آ ويلي نه وڃ ماڳ ڇڏي. مان ننڊ ۾ هاڻي کڻي ڇا به ٿي پئي باقي اهو مان ٻڌايان ٿو هاڻي هي چٻ ڪڍي جڏهن مان مران نه پوء ٿي چٻ لاڙي جي جي مانجا پٽ چين ته ياري ملهائي باقي هاڻي ته تون تاء گهمايو آ ماڳهين تاء گهمايو ٿي ها هن کي تون سيکائي اهو ڪم ڪيو آ ڪڪڙ ڪيئن ڪن تي انڊو لائيندي. ائين نه ڪر. مان هلائين ٿو. اڙي مان ٻڌايان ٿو نه وڃ. ڇٽي جان هيڏي آهي ڇورا الله ٻڌائي ماکي هار پارائي خوشي ڏي پر هن ڪم تنهنجا نه تون پائي جان ڇڏائي بابا هي مهينو هتي رهيا مانيون کايا پاڻي پيا سمهيا صبح جو چانهه پي آ بازار ۾ پلو مانيون رات جون هي نڀاڳ مون جان ڇڏي هٿ ملائي ائين گهر جيڪو مهمان اچي نه اها سروس رک پوء ڪامياب ٿي اهو ئي ڪم ڪندومانس. الاڙي رلي پرائي ٿو ته موچڙا نه هڻائي ماڻهو.